سدھ نی کھیݙ حیاتی دی، کتھ جت سڳدے، کتھ ہر سڳدے۔ کوئی سدھ نی کھیݙ حیاتی دی، کتھ جت سڳدے، کتھ ہر سڳدے۔ ݙے سڳدے مونجھ مدامیں دی، کر شہ رڳ نال پسر سڳدے۔ کوئی انت شباب نہیں ایندا، ہر سوچ توں دور گزر سڳدے۔ جئیں نکھڑ کے ثابت کر ݙکھلائے، انسان تاں ٻہوں کجھ کر سڳدے۔ مہربانی، مہربانی قاصر سئیں۔ جئیں نکھڑ کے ثابت کر ݙکھلائے، انسان تاں ٻہوں کجھ کر سڳدے۔ کیا کہنے۔ ماشاءاللہ۔ ݙوہڑا ایہو والا، انسان تاں ٻہوں کجھ کر سڳدے۔ واہ واہ۔ کوئی سدھ نی کھیݙ حیاتی دی، کتھ جت سڳدے، کتھ ہر سڳدے۔ واہ۔ ݙے سڳدے مونجھ مدامیں دی، کر شہ رڳ نال بسر سڳدے۔ کوئی انت شباب نہیں ایندا، ہر سوچ توں دور گزر سڳدے۔ جئیں نکھڑ کے ثابت کر ݙکھلائے، انسان تاں ٻہوں کجھ کر سڳدے۔ غزل دے شعر سرکار جو پیار دی جاں تاثیر الیسی، پیار دی جاں تاثیر الیسی، سوہݨی سسی ہیر الیسی۔ شعر ݙیکھݨے، مہربانی سئیں۔ واہ واہ۔ جام فیاض صاحب، کئیں سوچا ہا ٹردی پھردی، کئیں سوچا ہا ٹردی پھردی شیشے تے تصویر الیسی۔ کئیں سوچا ہا، کئیں سوچا ہا ٹردی پھردی شیشے تے تصویر الیسی۔ اڄ گنگے الفاظ ہن میݙے، اڄ گنگے الفاظ ہن میݙے، کل میݙی تحریر الیسی۔ کیا ہی بات ہے۔ اندر ہک طوفان کھڑے تھیا۔ اندر ہک طوفان کھڑے تھیا، میݙی اکھ دا نیر الیسی۔ اڄ وی ای میدان اچ جیکر، اڄ وی ای میدان اچ جیکر، حیدر دی شمشیر الیسی۔ اڄ وی ای میدان اچ جیکر، حیدر دی شمشیر الیسی۔ انت الیندا چپ کر ویسی۔ انت الیندا چپ کر ویسی، کے توݨی راہگیر الیسی۔ واہ واہ۔ کے تئیں کون شباب نبھیندے، کے تئیں کون شباب نبھیندے، اے امڑی دا کھیر الیسی۔ واہ واہ۔ ایویں۔ جے خود کوں ماکھی بݨائی، نواب صاحب۔ جے خود کوں ماکھی بݨائی۔ ہاں، سئیں مسار دوست۔ ملک ایاز صاحب دی فرمائش، بکھ نال سدھ نی کے توݨی بھڑدا ریہے غریب۔ بکھ نال سدھ نی کے توݨی بھڑدا ریہے غریب۔ حیران ہاں غریب دی قسمت دے پھیر توں۔ تیں تاں غریبی شہر دے کتیں دا حق مرائے، انسان روٹی ڳول آئے کچرے دے ڈھیر۔ مہربانی۔ انسان روٹی ڳول آئے کچرے دے ڈھیر توں۔ واہ۔ ثمر سئیں، تہاݙے ناں شعر کریندا پیاں، جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں۔ جے خود کوں ماکھی بݨائی ودا ہاں، تاں گھݨ وی سینے کوں لئی ودا ہاں۔ جام عارف صاحب، لکھیندا ٻیٹھا ہے عیب میݙے۔ لکھیندا ٻیٹھا ہے عیب میݙے، میں جیکوں مونڈھے تے چئی ودا ہاں۔ لکھیندا ٻیٹھا ہے عیب میݙے، میں جیکوں مونڈھے تے چئی ودا ہاں۔ کیا ہی۔ میں کیا شے تیکوں سنبھال ݙیواں۔ حضور قبلہ حمایتی صاحب، میں کیا شے تیکوں سنبھال ݙیواں، میں کیا شے اپݨی بچائی ودا ہاں۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ مہربانی سئیں، رفیق ساحر سئیں، میں کیا شے تیکوں سنبھال ݙیواں، میں کیا شے اپݨی بچائی ودا ہاں۔ سئیں مزاری صاحب، جتھاں کہ توں لوک جھم اتھائیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ جتھاں کہ توں لوک جھم اتھائیں، میں جتھ ودا ہاں اڄائی ودا ہاں۔ جتھاں کہ توں لوک جھم اتھائیں، میں جتھ ودا ہاں اڄائی ودا ہاں۔ شباب ہوں کوں ودا ڳلینداں، میں جیکوں اندر لکائی ودا ہاں۔ شباب ہوں کوں ودا ڳلینداں، میں جینکوں اندر لکائی ودا ہاں۔ روح روح تے غم دا پہرا ہے۔ روح روح تے غم دا پہرا ہے۔ ساہ ساہ دا شور شہر اچ ہے۔ جتھ ٻئے دا ہووݨ ٻئی طرح وے، جتھ اپݨا آپ قہر اچ ہے۔ جتھ ٻئے دا ہووݨ ٻئی طرح وے، جتھ اپݨا آپ قہر اچ ہے۔ جتھ چندر لکا ڳئے منہ اپݨا، جتھ سجھ وی شام دے ݙر اچ ہے۔ جتھ برق فلک تے کڑکدی ہے۔ جتھ برق فلک تے کڑکدی ہے، جتھ گجدا گاج اندر وچ ہے۔ ہݨ امن کوں ڳولوں کئیں جا تے، نہ شہر اچ ہے نہ بر اچ ہے۔ کنڈ کر ڳئی غیرت قیدو دی، ہݨ ٻیٹھا رانجھا در اچ ہے۔ احساس کوں جتھ دفنایا ڳئے، ہوں جا تے حرصی لر اچ ہے۔ احساس کوں جتھ دفنایا ڳئے، ہوں جا تے حرصی لر اچ ہے۔ اتھ کیا کہیں کوں انصاف ملے، جتھ عادل پیٹ دے شر اچ ہے۔ سݨی ویندی جتھ کر دھاں کائنی، جتھ کر انصاف دا ناں کائنی۔ میں ہوں وستی وچ رہندا ہاں، میں ہوں وستی وچ رہندا ہاں۔ جو جتھ ݙاڈھے نال نماشاں تئیں کمزور دے زور ازمائے ویندن۔ جتھ بکھے ٻال کوں فجریں دے روٹی دے خواب ݙکھائے ویندن۔ دولت دے زور تے ورثے وچ نسلیں کوں راڄ کرائے ویندن۔ جتھ ناحق مار نشومیں کوں خوشیاں دے جشن منائے ویندن۔ جتھ اپݨی ذات دے ذکر کیتے ناحق جئیں لوک مرائے ویندن۔ جتھ حوا ڄئی دی عصمت دے تھی زر اچ سودے تائے ویندن۔ قانون جتھاں کر بھاری ہے، ہر بندہ جتھ سرکاری ہے، میں ہوں وستی وچ رہندا ہاں۔ قانون جتھاں کر بھاری ہے، ہر بندہ جتھ سرکاری ہے، میں ہوں وستی وچ رہندا ہاں، میں ہوں وستی وچ رہندا ہاں۔ جو جئیں جا گردان ٻڈھیپا ہے، جئیں جا گردان ٻڈھیپا ہے، جتھ مونجھا مست شباب کھڑے، تعبیر دے منظر ہوندے ہوئے ہر اکھ تے سکدا خواب کھڑے۔ ہر ہیݨے نال الردا جتھ ساہ ساہ دے نال عذاب کھڑے۔ کنڈ ساڑ جتھاں مزدوریں دی سجھ منگدا نال حساب کھڑے۔ کنڈ ساڑ جتھاں مزدوریں دی سجھ منگدا نال حساب کھڑے۔ اتھ کہیں مسکین دا مسکن نئیں، ہر بندہ آپ جناب کھڑے۔ جتھ سچ دے نال عذاب کھڑے، جتھ کوڑ دے نال ثواب کھڑے۔ جیڑھی جا تے موت دا سایہ ہے، جتھ خوف اچ ہر ہمسایہ ہے، میں ہوں وستی وچ رہندا ہاں، میں ہوں وستی وچ رہندا ہاں۔ اخیر اچ ہک دوست دی فرمائش، غزل دے ݙو شعر۔ کہیں کوں نہ ݙسا مسئلے، کہیں کوں نہ ݙسا مسئلے، کریسی حل خدا مسئلے۔ شعراء کرام شعر ݙیکھݨے۔ اݙر ڳیس باز ہتھیں توں، اݙر ڳیس باز ہتھیں توں، تاں ہتھیں کوں ودھا مسئلے۔ اݙر ڳیس باز ہتھیں توں، تاں ہتھیں کوں ودھا مسئلے۔ جیڑھا آہدے کوئی مسئلہ نہیں، جیڑھا آہدے کوئی مسئلہ نہیں، ہونکوں ہن بے بہا مسئلے۔ بلائیں کوں حیاتی ہے، بلائیں، ڄام عارف صاحب، بلائیں کوں حیاتی ہے، حیاتی کوں بلا مسئلے۔ اتھاں گولیاں وی چل سڳدین، اتھاں گولیاں وی چل سڳدین، اتھاں کر نہ چلا مسئلے۔ اتھاں گولیاں وی چل سڳدین، اتھاں کر نہ چلا مسئلے۔ خدا سئیں دی خدائی وچ، خدا سئیں دی خدائی وچ، ڄام صاحب، خدا سئیں دی خدائی وچ، ڄام فیض احمد جھمیر صاحب، اے شعر تہاݙے ناں کریندا پیاں۔ خدا سئیں دی خدائی وچ بݨے رہ ڳن خدا مسئلے۔ حیاتی اے تلا تاں نئیں، شباب ہن جے تلا مسئلے۔